وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی۔ اڄ بیوہ ماں دے گھر دی، اڄ بیوہ ماں دے گھر دی ہوندی پئی آبادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی۔ اڄ بیوہ ماں دے گھر دی، اڄ بیوہ ماں دے گھر دی ہوندی پئی آبادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی۔ اکبر دے پاک باوے چن کوں بنا بݨائے۔ اکبر دے پاک باوے چن کوں بنا بݨائے۔ وچ کربلا دے سید قاسم کوں سہرا پائے۔ وچ کربلا دے سید قاسم کوں سہرا پائے۔ پوری کیتی وصیت، پوری کیتی وصیت سید حسن بھرا دی، وچ کربلا دے ونڄ کے فضا کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی۔ قاسم دی کربلا وچ شادی تھئی عجیب۔ قاسم دی کربلا وچ شادی تھئی عجیب۔ ناواں دے وچ رنڈیپا بنی کوں تھیا نصیب۔ ناواں دے وچ رنڈیپا بنی کوں تھیا نصیب۔ تقدیر روندی رہ ڳئی، تقدیر روندی رہ ڳئی قاسم دی ݙیکھ شادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی۔ قاسم دی لاش تے جا آئی دو جہاں دی سہݨے۔ قاسم دی لاش تے جا آئی دو جہاں دی سہݨے۔ واہ مہندی لایو قاسم کیتا اے غم دا ویݨے۔ واہ مہندی لایو قاسم کیتا اے غم دا ویݨے۔ پامال ہوئی بن وچ، پامال ہوئی بن وچ محنت حسن رضا دی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضا کیتی منادی۔ میکوں امید آئی چن کوں بنا بݨیساں۔ میکوں امید آئی چن کوں بنا بݨیساں۔ قاسم جوان تھیسی، سکھ دے میں ݙینہہ بھیساں۔ قاسم جوان کیتی منادی۔ قاسم دی لاش خیمے آݨی جݙاں شبیرے۔ قاسم دی لاش خیمے آݨی جݙاں شبیرے۔ بنرے دی لاش ہل ڳئی، لڑھ پئے اکھیں توں نیرے۔ بنرے دی لاش ہل ڳئی، لڑھ پئے اکھیں توں نیرے۔ کھولے جاں وال بنری، کھولے جاں وال بنری۔ عصمت دی شاہزادی۔ وچ خیمیاں دے ونڄ کے فضہ کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضہ کیتی منادی۔ جعفر دی التجا اے، آؤ اے حسن دا جانی۔ جعفر دی التجا اے، آؤ اے حسن دا جانی۔ سادات کوں وساؤ اے، ماݨے سدا جوانی۔ سادات کوں وساؤ اے، ماݨے سدا جوانی۔ دو جڳ تے شاد ہووے۔ دو جڳ تے شاد ہووے۔ اولاد مرتضیٰ دی۔ وچ خیمیاں دے ونڄ کے فضہ کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضہ کیتی منادی، وچ خیمیاں دے ونڄ کے فضہ کیتی منادی۔